خاسنتي غص شاي كازدلي وانا لك تبحري وانا لك تبحري وانا لك عندي تبحري لك عندي تبحري وانا خاتلالي شتو انت دمتي سلام تخطات التفعبت ميديا كميت صنحو انا صبو الله نسختكم صبوتو له لي تسفانا غبركم مبارنا تحجي زي مسي زلو قبلكم حبيرنا نكاتلو 4 كيلو متر መንግስት የሱ አባት ብቻ ያደረገው ማን ነው የህዝብን ጥያቄ ደግሞ የሚመልሰው እነሱ ሳይሆኑ መንግስት ነው ስለ ህዝብ ጥያቄ እነሱ መደራደር የማይችልም የትኛውን ፖሊሲ ይዞ ነው የሚደራደረው የትኛውን ድርጅት መስርቶ ነው የትኛው አማራጭ ሐሳብ ኖሮት ነው ግን ቤተ መንግስት 4 ኪሎ እየመጣን ነው ይላል 4 كيلو بزي اتتمالي زنبه زنبره حزب محرا خف ابيلو 4 كيلو انت اتيم كنريو مينا معاسناتهم كوينو ناي حزبي اندابلن حزب قبل درون زچفچف زله معنات حزب محرا درونات زچفچفو زلو اجيغن فانو انتاي يبلون كم زلو اسكن اسمعيو لمين يبلن كم زلو اسكن كاتلو ሲፎክሩ የነበሩት የጦር ጀነራል ታዳ በብርሸለቆ በገበርሳና ካረር ወታደራዊ ማዘዣ ጣቢያዎች ተጣጡ የምስራቅ እዝ ወታደራዊ አዛዦችና መስመራዊ የጦር መኮንኖችን እንዲሁም የስታፍ አባላትን የዙ ጦር ስላለበት ወቅታዊ ሁኔታ ከሰሞኑ በፕላዝማ የግምገማ መድረክ ማካሄዳቸው ነው ወታደራዊ ምንጮች እየገለጹ የሚገኙት በፕላዝማ በተካሄደው ግምገማ መድረክ ላይ ነው የምስራቅ እዝ ዋና አዛዥ የሆኑት ሌተና ጀነራል መሐመድ ተሰማ ክፉኛ ተበሳጭተው የበታች አመራሮቻቸው መዝለፋቸው ጭምር ምንጮቹ ጠቁመዋል ሌተና ጀነራሉ ዘመናዊ የሆኑ ታንክና መድፎችን እንዲሁም ድሮንና ሌሎች መካናይዝድ መሳሪያዎችን ታጥቀን እንዴት ከድሽቃ ብሬን የዘለለ ቡድን መሳሪያ ያዘ ኃይል በዚህ ልክ ሊያፈረከከን ይችላል በሚል ነው ለመስመራዊ የጦር መኮንኖች ለክፍለ ጦሩ ዘመቻ መምሪያዎች ቁጣ አዘል ጥያቄ ማንሳታቸው የታወቀው በግምገማ መድረኩ ላይ በዙ ስለነበሩ የአማራ ተወላጆች ወታደሮች መካከል 85% በላይ የሚሆኑት ወታደሮች ስርዓቱን መክዳታቸው ከነሙሉ ትጥቅና ፋኖን መቀላቀላቸውን የሚያመላክት ሪፖርት የቀረበ ሲሆን ይህን ሪፖርትም ሌተና ጀነራል ክፉኛ አስቆጥቷቸው ነው የተባለው እንደ መረጃ ምንጮቹ ሌተና ጀነራል በተለይም የእዙ የሰው ኃይል ሀብት ክፍፍልና አስተዳደራዊ ክፍል አመራሮች በስም ሁሉ እየተጠቀሱ ይህንን ወታደራዊ እስከሚዳከም እየሰራችሁ ነበርነ የሚል ቁጣ ማዘል ጥያቄ ማንሳታቸው ነው ወታደራዊ ምንጮቹ አቅጣጫ ከባብ መስራት ስቦ የመደምሰስና ኔትወርክን አጥፍቶ ጨለማን ተገን በማድረግ ፋኖ ካለበት ተስቦ ደርሶ ማፈን ኔትወርኩን የሽምቅ ውጊያ ስልት መጠቀም የሚል የተሰጠ መፍትሄ ሐሳቦችን በአስቸኳይ እንዲተገበሩ አቅጣጫ ተቀምጧል ነው የተባለው በቀጣይ ዙ በሚያካሄዳቸው ዘመቻዎች የሽምቅ ደፈጣ ጥቃት በሰፊው ለመተግበር ከቲም ምክትል አዛዥ እስከ ክፍለ ጦር ዘመቻ ማሪ ድረስ ብርሸለቆና ገርባሳ ወታደራዊ ማሰልጠኛ ጣቢያዎች ገብተው ታድሳዊ ስልጠና እንዲወስዱ መመሪያ ተላልፈዋል ወደ ስራም ተገብቷል ሲሉ ነው ስለ ግምገማ መድረኩ መረጃ ጋር ወታደራዊ ምንጮች የገለጹት ይሁን እንጂ ፋኖ በምንም ጉዳዮች ላይ ቢመጣ ይህንን ተቋቁሞና ኃይሉን አጠናክሮ እርምጃውን ከዚህ በቀደመ የበለጠ እንደሚወስድም ተገልጧል ወደ ኋላ ፋኖ አይተኻሉን ነአቢ የሰራት ዩኤም ዘለው ገምጋም ክጎብሩ ኢሎም ሙስተአከቡ ዝወረዶም ክሳራታት ክንደይ መሆኑን ማዕረክ እንዳይ ከቢድ ክሳራ ከም ዘጋጠሞም ክገልጹ ክንተ ሰምዑ ይገልጽ እንዩ እንተሆነ ግን እቲ ናይ ፋኖ ኃይሊ እንተ አትዩና 4 ኪሎስ ክንሪኤና ዝብልዎ ዘለው ይቀራረብ ከም ዘሎ ይዘመልክተልካ ምክንያቱ ብዙሕ ክሳራታት ከም ዘጋጠሞም እዮም ዝገልጹ ዘለው ቶም ጀነራላት ናይ ኢትዮጵያ ኣብቲ ግምገማቶም ማለት እዩ ወያዝ ሓልሞ ዘለው ባሕርስ ማዓሲም ክረኽቡ ወዳ ተበልካስ ታክትብሎም ትኸለ እንተኾነ ግን ካብኦም ዝኸፉ ኣኻልብ ስለ ዘለውና እስከነቶም ኣኻልብ ካ ንስማዓዮሞ ሕጂ ኣብ ኤርትራ ፈስንጥራት ተጀሚሩ ዑስማን ሳልሕ ናይ ኢመርጀንሲ ፀዊዑ ይእውል ዑስማን ሳልሕ ዑስማን ዱስታ እንታይ ገይሩሎ ኩሎም ዝርከቦም ኣብ ኤርትራ ዘለው ኣምባሳደራት ደም ገለ ዲፕሎማሰኛታት ፀዊዑ ንኢትዮጵያ ፀቕጢ ግበሩላ ከይትወረና በጃኻትኩም ዲፕሎማሲያዊ ፀቕጢ ግበሩላ ከይትወረና ይብሉሎ ማለት እዩ أنا كوز جرمن زلوسي كي تورى الناس صوتك بورلا إرترا تسفاي تجبرني حب زغونة هجر تفلت دمايا نيرترا أنس أرام وهانن تخنا جن
كل جزية كتقبرو زقبا أكا تقبر دا إذا أكا خوينوها تزارب وي تملكت مالتيو تحبر مالتيو مغنيات حاسوت انت دا تدقاقيمو حق سلازمسل نتحاسوتنا إثيوبيا أبكلمتهم إمبازتات أبير ترازلو خطقربو تزولو خناتات كتقلصن قبا سلازخونات يادا أمبر كالا أيكونن كم مثلني انت إذا نبر كلب مالليت نايلمي خلب أبي تغير زولو نسمعو لنا اسكا غتصل انت غاخت بلوز لما أنت نيشتي جزا أخيبا أجيرو نجيروم الله مالتي زين تايو أقدمون كم زيم جيروم نيروم زي جغرافسي بعلى واقع بعلى هاري ما تقوي زبهالا لونو حجنتا إزبلاو مسلكا يحفرني كمان جغراف بعلى هاري ما بعلى تقوس كمي مالتي إرترا شواناتي إلا دي خوينا إرترا بحردار ناتي إلا إلا خوينا إرتراس أين إثيوبيا مريد ناتي إزبولو تلوها إثيوبيا دي كونتن بحرن دام تناتي تبزلا سلازس تا تقنزو زلا أوشت أتبالا على زلا ننحد حدا إثيوبيا نسايا جغراف بعلى هريما بعلى تقوي من قست إرترا كتت أوجو يدالو له اندابلت تقعر زلا إثيوبيا بزغا عسب ناتي تبزلا إثيوبيا نسايا جغراف بعلى هريما نفسها تقوي تمسلها أبو تقومت وطا انت هونكم هذا أقو أبتقلنت من تايزبل سراويت إرترا دحرو على بريتوريا نابت حقاو دوبات تمليس إزبل أبت زي حقاو خانتا يقبر نيرو كم سيوم دربوش كويلا أبت زي حقاو ستا يقبر نيرو كم يلوم زل عثمان صالح أنا هون كم زبزلو نتمام باستات أكيبوسي ني كابتو على بريتوريا زختمولو ندحر نابت عالم تفلطو دوباتو مسحق كوي نابت عالم تفلطو دوباتو نا إرترا تمليسو أبي خنيرو دا يقبر كنيرو بتزي حقاو بوتا انتا هاخد قطع علو نزل دا يقطع علو عثمان صالح أبتقرأ انتا قبر آتي ديولكا نويانا خطحنا آتيو نويانا خصاصي آتيو نويانا خشبللا آتيو نتهم نعاقا باريا جيروم كازو نبورو نعوم صاصيوم نعوم سي حاسيوم لويسوم خمو قبر آتيو نحوحات تماياتاتكا نايتمال نبر كوينم كالو دالو منبر نعوم لوس كبلو ماتيو نابز بإرترا روكيت مسردو نعمة أيفالكم من بحوا أي صوتني نعمة مشبلال كان رأيكم يلو شبلل لا بيلوم سلست عمد دي ولا خلت عمد دي بزي قدس شبلل لا بيلوم من كقصم حجي كقص صعود غينا ميتيبياويان 18 عمد مرت إرترا رجيسهم بعد ما زبها المرت حيزمون 18 عمد زنبرو ناتو قص علو لألاو مرت إرترا يوم قبيت أم حيزمون يرام سلازي انتاي كغبرو دو اتيوم الكايوم حنداي كتصاوتوان ويانه اتا عمامات تصاويتهم مان ويانه مايدو صابا لمين يكدرفوا خيدهم هلا علقه طيب واحد የሚዋጋው የሚሞተው ለማንም ብሎ አይደለም ይሄ የመከላከያ ሰራዊት እያንዳንዱ ቤተሰብ አለው እዚህ ያለው በሙሉ እዚህ መድረክ ላይ ያለው ልጅ አለው ሚስት አለው ትዳር አለው ሌላ ሰራዊት ደግሞ ቢያንስ እናት አለው አባት አለው የተፈጠረበት ማህበረሰብ አለው ከባቢ አለው ይናፍቀዋል የሚከፍለው መስዋዕትነት ለማን ብሎ አንድ ህይወቱን ነው እየሰጠ ያለው ማትተካ ህይወቱን ቀብድ አሲዞ ነው እየተዋጋ ያለው ስለዚህ ይሄን መቀበል ግዴታ ነው ሰራዊታችን ያለው እኮ ያልተበተነበት ቦታ የለም ቤተሰቡን ሳያይ በዛው አፈር እየበላ ነው ያለው ይሄ ሰራዊታችን እኮ ጫማውን አውልቆ እፎይ ያለበት ጊዜ የለም በተለይም ይሄን 4 አመት ልብሱ ሊቀየር የሚችልበት ጊዜ የለውም ሻወር ሊወስድ የሚታጠብ የሚችልበት ጊዜ የለውም ቀዝቃዛ ውሃ ጠጥቶ አያውቅም ይሄ መስተካከል መቻል አለበት ሰራዊታችን ተመችቶስ ነው እንደየኖረ ያለው ምሽጉ መመለስ አይፈልግም እንዴ ቤተሰቡን ማየት አይፈልግም እንዴ ልጆቹን ማየት አይፈልግም እንዴ ቤተሰብ የለውም እንዴ ከየት የመጣ ነው ከየት የተፈጠረ ነው እኛው ጋር የተፈጠረ እኛው ጋር የወጣ እኮ ነው ልጆቻችን ናቸው እኮ እዛ እየሞቱ ያሉት ማንም ብሎ ነው መሳሪያ መንገዛ መዋጋት አምሮን ነው እንዴ የሆነ አጀንዳ ይፈጠራል ያልተፈለገ መስዋዕትነት ይከፈላል
ህይወት ነው እየሰጠ ያለው አካል ነው እየሰጠ ያለው አሁን ከዚህ ቆይቶ ቆላ ቆይቶ ነገ ደጋ ላይ ኢኮኖሚ ሄደው መቸም ማይዶ ጻባ የብሎም አሎ እንዲዩ ፋኖ ዝባሃል ክዳኒ ቂር ነብሰይ ሕጸብ حمد እንዳበልዕ ዝነብር ዘሎ አፈቆዱ አዝመውት ዘሎ ሰራዊት ኢትዮጵያስ አይ ግርምን ይዘሎ ጽቡቅ የለን ሕማቅ ይዘሎ ትብሎም አላ አበይ ኩሕሾ ደአ እዛ ገሽላዕ ዝኾነት ኢትዮጵያ ከምዚ ክንሰምዖ ፀናሕና እዩ ብላዕሊ ኮንካ ኸኣስ ኤርትራ ትፈርሃላ ወአቱም ሰባት ወን ፈርህ እንታይ ገበረ ጎረቤት ህዝብኸ ዝሃልቕ መንስያቱ ንዕመ ባሕደጉ ሰላም ግበሩ አይድለና እንተ በልካስ ንነገር ዝፈርህ ለባም ቋይ ንነገር ዝፈርህ ለባም እዩ በዓልዚ ናይ ወያነ ኩርኩር ግን እንታይ ክርድኦም ኢሉ ሻዕቢያ ያስፈሪሑ ዑስማን ሳልሕ ሚኒስትር ወፃኢ ጉዳያት ናይ ኤርትራ ፈሪሁ ዶ ለባም እዩ ዝፈርህ መንስያት ከይጠፍእ ፍሉጥ ዶባት እንኮለካ ልዕላዊ ባሕሪ ይኹን መሬት ናይ ጎራብትኻ ከም ዘይተሓስ ከም ዘይዝፈር እንዳማዓድካ ሕደግ ዓገበልዎ ምባልሲ ፍርህ ተረኺብለይ እዚ ከፍቲ ክንሰምዖ ፀናሕና ማለት እምበር ሰራዊት ኢትዮጵያ ትሰምዖ ኣለኻ ዓፈር በላዕ ኣሎ ብለኸሎ ዓፈር ድዮም ዝብሎ ወላ ዓፈር ሓመድ በላዕ ኣሎ ብለኸሎ ሓመድ ዳብላዕ ከፍቲ ከምዚ ዘሎ ናይ ኢትዮጵያ ነገር ከም ዝሰምዖ ዘለና ንቐፅል ለምታርጉትን ሙከራ ተው አይጠቅማችሁም ምንም በሻሻ ብንወለድ በብልጠት ብዙ ከናንተ ስለማናንስ ማለት ነው አሁን አይነን ጨፍንና ላሞኝ ሳይሆን አያስፈልገንም ግን እርሶ ደንብ ያውቃሉ ከኔ ያላነሰ ሽድስት የንቃተ ነጥብታት አልዒልዎ ዘሎ ባዕሉ ጥሒስዎን من يخلو هاجي نقولنا شعبيا من يخلوكم نقولنا انت يزبل ابو عالم لخاوي نايل الاونت وعلات يزبل شعبيا هلو وديكم وعل زبال يفلق دي شعبيا من محور سب عالم يجزا دي جلوباليزيشن يجزا دي شعبيا تلازم انت قبلك هاي كده أنا أمن زبال حونا تقرواشي إثيوبيا يكون أنت تخريب هذا الله تخريب هذا الله شعبي يا أيدو thank you معك دي يردوا دخون ده يسمعوا دي يقولون تنا إثيوبيا نجر زناي فانو نايشن ديو ناي كالوت كمون ناي ويانه زلوا خنا تاتا أيردون دي يقولون تنا إثيوبيا زلوا وشتي إثيوبيا زلوا ردوا دخون جن كم يجرو نسبة إرترا ልቡ ይዘርግ ጥራይ ይስሩሑ ጠፊዎ ይኮነን ከመይ ገርካስ ንትዝቢ ኤርትራሲ አንጻሩ ደዘይ ብሎ ትሰርሕ ከዳሚ ከምዛ ዓይነት ሓሳዊ ኣብዛ ገጽ ምድሪ ይፈልጥኒ መንካስ ርእስ ህበይ ብዛዕባ ሕጊ ክዛርብስ እንታይ ኣፍልጦ ኣለዎ ዝናይ ሕጊ መጀመርታ ኤርትራ ሮኬት ገረመ ማዓዲሞም ማሕወሓት ንዕመ ጓይላ ንፃወት ኢሎም ናብ ኤርትራ ሮኬት ሰንዲዮም ስለዚ እዚ ጉቡእ እዩ መሰላ ድማ እዩ ንህዝባ ከተደሕን ኬርካ ማይዶ ጸባ ተብሎም ጠለይ ተጻውቶም ሓንዳይ ተጻውቶም ኣዳራራዕ ተጻውቶም ፍትልፊት ተብሎም ረዲካ ድሪ ገዛኻ ትምለስ ሓዋ ኣጓጉድ ኢልካዮም ገዛኻ ትምለስ ከምኡ ገይሩሎ ሻዕብያ ሕጊ ክቢሩ ይኣትዩ በዘይ ሕጊ ኣተወን እምበኣር ብዛዕባ እቲ ሕጊ ተኮይኑ ብዛዕባ 18 ዝተቐመጦ ኣብ ልዕላዊ መሬት ኤርትራ ክትዛረብ ይግባእካ እዩ ግን ናቶም ስለ ዝኾንካ ቆልቆሎም ስለ ዝኾንካ ጨና ትውድኣና ኣለኻ እንታ ፈሳዊ ተዛሪቦም ዘይፈልጡ ረኺቦም ዘይፈልጡ ኤምባሲታት ኣኪቦም ንኢትዮጵያ ሲ በጃ ክበልዋ مش أول سعيد أبغاهم كأنه هنكش مدومين يبل نيرو نود بشخص خنقبرين في السمن زميش يبل نيرو هاي بتقرنيا مفكر بإنجليش كاس عادة أكيد كم قوي أنت تبغى بحازو أنت بحريات بحازو زاقم جا حاجة كنا في السعينا يبل نيرو أول سعيد تمال لقى لقيت مدير ود بشخص كان في السعينا يكون نيلو كان في السعينا أنت للناس قليل بإدنا إيو زيز بله كان فرسان يبلن انت ندليو اب انتن كان فرسان يفلاليو كن غبرو يبلن انت ندلي كن غبرو انت ندلغا بلكع مغبرنايو فراس اندازلا انت خنا فرسلا ها اذا قشلا فراس يازلا انت خنا فرسلا سلازي لبام سلازغون حزباو غنبار نجر سلاها زي دلي صل دمان كحدر سلا زي دلي سوق إلي يالون بري كاب حجز طعم نلعلي يلن كم لومي جيرات تطعملو إثيوبيا بتن كتبلا ساعات اوان مرص اوان حجي نيرو جن
كم يبلون بحري شعبيا كم يبلون شعبيا حق نسيو رغا يكون سق مبال حجي سق مبال لبونا خاي سق مبال حجي زي مدلاي نعمزا اقرا حنكيسا زلا بحد اقري كقالسكي تبزلاس اكو بلايس كمبال لبونا ايزي ازي لبونا بحال انت خفتي انت ياخذ مثل غوريلا هو غوريلا فحم قبرينا بالنيو شعبيا زيم كخو ነገር የለን ይብልኔው ወአም ቁባሪና ተዳለው ተማለቲ አውያት አዝፈራስ ራስ ግር ስለዚህ ህጂ ማዓት ገለመጥበጥ አጋጢሙሎ ማዓት ራዕድን ገለመለን አጋጢሙሎ ከም ትበሪ ዝብሎ احنا ከመገራና ብረብሓና ንቀይሮ ኢና ንሐስብ ዶ አንደበት መጽና ዋልታና ሻዕቢያ ንኾንሉ ምክንያት የለን ሻዕቢያ من صويعك بلا زي بولس سوعلي يبلو البوتات من صويعك اي زلزي زرو تتعصد زعبه حزبنا زعباناتنا استراتيجي نحن امس عالم كنزارب نخيلنا مس منغستي ኢትዮጵያ كنزارب نخيلنا مس كلهم اكلات كنزارب نخيلنا ما شعبيا سرغن رينا انت خوينا المحبر سب عالم تطنقق زل حجي زحاز لا يبلانيا قالت تግራይ دحن شعبيا يحزل امبر يحزلني اجوخا شعبيا يحزل امبر اي حزلني يحنقر امبر اي حنقرني انت باريا اخلو ممزو مصطراي كغمبح سجد فقم بقى جيت بحر كو يوسودو كو يلكا يوسودو سخات بل ادي اخو عيتاتون تبحري قرم با نقصل دحني ما شعبيا سرغن رينا انت خوينا المحبر سب عالم تطنقق زل حجي زحاز لا يبلانيا تطنقق زل صباح نغو نمنتاي مايدو صبا بيلكيا خيبلوا نمنتاي اخي شاموت غيركسي لبليبكيا مع كورا مع كور هبي مسيلو خيتبحال تتبلو زنبركم شعبيا اراويت سراويتو جنوسايدو كومو خيتنقيو كوميلكم سي تحنبل خيتبلو صباح نغو حجي بوانو خلو ينغرالو بدريك يعلب كلها خلخص تنقق بلبلوا اغرا كرسم كيبلاسي تتنقق بلوا مبال لبونا ايو تقولا حدك لك خلو بخاسي نسرعت تقبر ده هو قوم ايزي نسرعت تقبر تزي كوينو شامط اي كالعلالة انت اخا تعفر زلها باريا ده قالت تግራይ كا كاب جنرالات شعبيا زمهارو انت هاليو يقنس يتغارو خميغرني امصا كميغر كان حزب خاص تقص كميغر كان ناتك اسر بيت تغبر كميغر كا كونتروباند تشيط كميغر كا خوليت تغارو تشيط راحنكم مهارزو حقي قوام سرعت تግራይ ترقالو منقدي كمهارو يكولين انت منغا غبي اتاز منغا غبي مورا الي اتمسو ادري وزبزي نتغارسي كفات كتمهروم مالت كاس ديابلوسي كفات كنمهروي كومدي غاتب لنا زلخا نحنا نفلط ندق سبات دسحت ناب كفو زمرح شيطان اب تግራይسي بعابي مس اخليلو خف فيلو زلو ديابلوس عما صديو عما صحبتو قتالا حبتو اندار انا اندا سمعنانسي نغو ازناص ميمومنا زلو منينا يو كمان مرأينا يكم ودكم قفع ود قفع زقبر زلو بحواتهم ببؤم نديهم زعمصو خبديهم زولدو كاب حبتهم كاب قله وا اذناكو ربريبو مسمعكم متات سلازم نزس كفا نحنا خنمهرو ايرتراويان احنا ايرتراويان سنعو كفا خنمهرو نحنا صدقينا نمهروم نعوم قدسنا نمهروم بحر ملآخينو نسي خسيد كايز الله انت هبي منغدا هذا السبب كاب تخلمانجو سدين يزمار هذا السبب كاب برها كاسا هصاناتي خاص زيغا خمقتال يزمار بزي فردي بوصات كا محقاق يزمار سياس جيغنا يلكا خبي سياس كتمار نحر حاسبكا تقراوين موت ادلو سبكا مقتال سياس كيدو رخيبو مين بعل بيتاچو حواتكم قتلكم اريني لو رحلت نغبر كوينا حواتكم قتلكم اريني لو 3-4 سبع حليفكم هاوني لو بيساس ناس مراز نبر نغشش نفلطنا ناي دبي زنبر سممع نفلطنا واسمر عدنا كويناتنا سورس علينا كون احنا شعبيا خمسي زمربل شعبيا نويان زمهرا راي نسراويت ابي خميغرا تمارخم نيرا كنريكا زباو غنبار كمزي يزمهر نسمع يا موزي አባታችን ተማርከዋል በሉት እንጂ አባታችን ተማርከዋል አባታችን ተማርከዋል እኛም ተደግመናል ይደገማል ባስ حجي زنتا يريكالو تردو تخونكا شعبيا نزي يزمهر ابتي ناي 30 عامت قالسي ناي حزب ايرترا شعبيا
ወያነ ወይ ንሕወሓት ዝመሃራ ከምዚ እዩ ስልቲ ናይ ኩናት ምሂርዋ እዩ ፎቶኮፒ ናይ ሻዕብያ ምዃኑ ንፈልጥ ኢና ግን ኣብ መንጎ ኦሪጂናልን ፎቶኮፒን ይፈላለ ምዃኑ ርዱቕ እዩ እዚ ስለዚ ሻዕብያ እንታይ እዩ ዝምህር ከምዚ ፀላእትኻ ትማርኽ ትስዕር ይምህር ኣብዚ ግን ክንሰምዖ ከም ፀናሕና ኣቦታትኩም ተማሪኹም ንሕና ድማ ተደጊምና ቦሉ ኢሎም ከምኡ ቐብልዎም ዝፀንሑ መቸም ተጋሩ ኣብዚ ናይ ሰራዊት ደርጊ ዝተማረኹ ሻዕብያ ጥራዮም ወላ እውን ሓንቲ ጎቦ ናይ ትግራይ ሲ እዛ ታባ ተጋሩ ዝብልዋ እሳስ ሳላ ሻዕብያ እውን ሓራ ወፅያ ስለዚ ንትግራይ ይኹን ንኢትዮጵያ ሓራ ዘውፅእ ህዝባዊ ግንባር ንወያነ ከዓ ከም ዝቁርብ ምሂርዋ እዩ ጭላፍ ካብቲ ናቱ ውህበት ናይ ስልቲ ኩናት ሂብዋ እዩ ቁርብ ስለጊስላ እዩ ስለዚ ሻዕብያ ይምህር ፅቡቕ ይምህር ምክልኻል ይምህር ሃገርካ ምሕላው ይምህር ህዝብኻ ምክብኻብ ዳ እምበር ከም ዝቕብልዎ ፀንዑ ከም ዘይኮነ ንፈልጥ ኢና እንተኾነ ግን ከመይ ኢልካ ብዕላማ ስርሐ ኢልካ ከመይ ጌርካ ተፃልኦ ጥራይ ንመንግስቲ ኤርትራ ማዕረግ እንደይ ትሪዮሎም ትኽፋቱ እንደይ ክኸፊ ፎ ኣብ ስራሕ ኢና ዘለና ያ ግደፉና ተበልና እዮም ዘይሰምዑና ያ ሕጂ ናብ ከምዚ ዓይነት ጉዕዞ ክንከይድ ተደለናስ ክዕንቁፍና ባሕሪ ቅድሚ ሕጂ ባድመ ስራሕ ክቆልዮምና ክንሰርሕ ኢና ደልና ክንብልፅግ ንቕድሚት ክንከይድ ዓድና ከነህብትን ህዝብና ናይ ስራሕ ክፍጠረሉ ካብ ኩናት ወዲ ኩናት ክወፅእ ኢልና ሲ ሰላም ግበሩ ኣየድልን ዝትብልዎ ዘለኹም ልዕላዊ መሬት ኤርትራ ባሕሪ ኤርትራ ሳይትጠምቱ ዓገበልዎም ተልካዮም ልቦና እዩ ንቕድሚት ንክንከይድ ክንሰጉም እዩ ከምኡ ዝበሃል ዘሎ እምበር ፍሪ ይኮነን ግን በቃ መሓንቆ ካብ ቅድሚት ትኸይድ ንድሕሪት ንጉሰሳኒ ኤርትራ ኢልካስ ዝግበር ዘሎ እዩ ከምዚ ዓይነት ሽሻያት ከይኣቱ ኤርትራ ከይንተግብሮ ንዚ ንምዕንቃፍ እዩ ዝስራሕ ዘሎ ንዚ ንምዕንቃፍ ንዝሪኦ ዘለና ኣብ ስራሕ ከይውዕል ከመይ ጌርካ ትዕንቅፎ ኣጀንዳ እዮም ሰሪዖምልና ዘሎ ከምዚ ከመይ ጌርካ ነዚ ትዕንቅፎ በቃ መቸም ትሪእዎ ኣለኹም ኤርትራ እዩ ዓድና እዩ ዓይኖም ደም ዝመልኦም ግን ንቕድሚት ንኸይትኸይድ ባሕሪ ዶ ገለ ዶ ባድመ ዶ እንዳበሉ ጓሳሱስና መቸም እቲ ዘይሕለል መንግስትን ህዝብን ሰራዊት ኤርትራ ግን ኣብ ፃዕሪ እዩ ዘሎ ኣብ ስራሕ እዩ ዘሎ ኣይተባኽሩኒ ስርሐይ ስቑልኩም ባሕሪ ዶ ገለ ይትበሉን እንተበለ ፈሪኻ እንቱም ግደፉና እንዶ ስራሕና ክንገብር ግደፉና ኣይትሰርሕኒ ኢኻ ንዓ በዚኣ ንፃወት ጭርጭር ዓበደ ኣቱም ግደፉና ኣብ ስራሕ ኢና ዘለና ኖ ኳሕኳሕ ንፃወት ኣይ ንደሊን ስራሕ ሕሸና ክንሰርሕ ክንብልፅግ ክነርክቦም ነዞም ምዕራባውያን ንዖም ክንመስል ኣይ ትሰርሕ ንዓ ኣብዚኣ ንፃወት ጠላይ ሓንዳይ أنت حدا درعت بلاك أخي تسبل حقها هيدي سبع كان أي سمعني بحر تزيهبكم من نابل زنوك والله نزي كاين بوص حي نقدمت ما هي نخيب خقنا دبنا زتري وزلهم أبصراح نخيب وعد كلا أي مثلا نعي ما تشم سراويت إرتراخا خمس إنه يزلنا أي كتشين إسران حموشن ما تريد يفتوني يمزلوا أب تمرتن أب فتنان أب لمعاتن أب هاجر كام هناتن بحلاون يركب سراويت إرترا زي شو مخص اللمو زي شو مخبو إنا نسمعن النرئن تي تمالي هاجر زو حسي حجي خاني بتمرتي حجون كم زي إنه يزلنا ناي ماتريك فتنا يزقبر زلو سراويت إرترا انتي زنوك زلو زدقن عجو زبلو انصار إرترا تزاربو لما دوم سلازخونا حانت خنو بلو ما ينخلينا انت سراويت إرترا قن أما تريقي زلو فتناتات يزكايد زلو ليتن معلتن كيعرف كاقن سمون المدوان يمدسرحو بتمرتي زحالفة تمرتي زلوو كفاء أي قبرني زي تمهرني يدحن زي توغلقاني يدحن بلو بوتات مو زومنا يتوبيا سراويت دايم مأمرو زي بلوم كاب فقرو برخا كابتم مسافباي زقمط زنبرو كاب غوبوتات كاب برخاتات اكيبا مامصيوم نحزب ኢትዮጵያ ዝቆትሉን ዝዕምጹን ዘለው ንገዛእ ህዝቦም ንሳቶም እዮም ክፋኣት እምበር እንተዚ መንደላይ ግን ከም ዝትፈልጥዎ ስም ባዕሎም እዮም ይቦሞ እሱ ግን ብትምህርቲ ዝሓለፈ በልሕ ዝሓስብ ሰብኣውነት ዝርድኦ ጸላዩ ዘላል ዳ እምበር ተራ ህዝብ ሓንቲ ከም ዘይብል ፍሉጥ እዩ እቲ ሰራዊት ግን ኣብ ማትሪክ ፈተና ይድርከብ ዘሎ ንኸይድ ንቐጽል ግና الو الآن لك إثيوبيا زيها إثيوبياس زيها إياه زيها تا إثيوبيا
ካብ ደገ ዝመፁ ስደተኛታት ረይዎም እዮም ስደተኛታት ኮይም ዚኦም ናይ ሶርያ ናይ ገለ እዮም ዝኾኑ ስደተኛታት እዚኣቶም አይገርም እንዶ ናይ ኢትዮጵያ ውሽጢ ዓዶም ዝስደዱ ኢትዮጵያውያን ካርይዎም እቶም ናይ ውሽጢ ዓዶም ህዝቦም ቆይ ህዝቦም ከመይ የምባው አለው ጥሜት እዚኦም ከ አንታ ይኾኑ ለው ረይዎም እዚያ ኢትዮጵያ ትበሃል الو قدامኛ ሀገር ህዝብኻ ብጥሜት እንዳሞተ ኮሎስ ንዑ ዘይበጻኻ አይነት ዝጠመ ንተተዋሪድ ዘሎ ተሸጊሩ ዘሎ ዘይበጻኻስ ነቲ ስደተኛ ብዓድኻ ዘሎ ንዑስ ክትበጽሖ ስደተኛ ክብለኩም ከለኹ ከምዚ ቫኬሽን ክገብሩ ወይ ድማ ገዛ ገዚኦም ኣብ ኢትዮጵያ ክቕመጡ ይኮንኩን ዝብለኩም ዘሎ ካብ ሶርያ ዝተሰዱ ተረዲእኩም ኣሎ ብሰንኪ ኩናት ዝተሰዱ ማለት እዩ ኣብ ሱዳን ለማኖ ገለ ነድር ነረምር ዝሰርሕ ከማን ንሪኦም ኣይነበርኩን ሲሪየስ ዝብለኩም ባዕላይ ዝተኽበሎም ነረ መንገዲ ዝልምና ቆልዑ ሒዘና ኣሽቱ ህፃናት ገለመለ ከምኦም ማለት እዮም እዚኦም ሶራውያን ገለ ኣብ ኢትዮጵያ ዘለው ኢትዮጵያውያን ከመይ ይነብሩ ኣለው እቶም ሶራውያን ካ هذا قال غرينا يوم قال خزاربنا يبا يا اغلب نبت غيانا يجيتاچو قال خنبلسك التهداد ما يجيتاچو كنسمع يشنا ስለ አካሄድህ ልጠይቅህ እስቲ ማለት መቀለ ላይ መቆየትን የማይቻል ወይም የማይመረጥ የሚያደርግ የደህንነት ችግር ነበርብህ የገጠመህ ነገር አለ ይሄድከው التهداد ما خاص كنغرني ዝብሎ ዘሎ التهداد ما خاصي ከመልካ ኳርታ ጌርካላ ጉምብሕ ሪያኔራ كرقمش التهداد ما خاص كما ينيرو ده التهداد مودا ادم كاتل كي ادم كاني اواصاص اخا كما ينير عند اجي زغونه فتنات نيرو كادي نبركان وي سقات جحات زلو نسمع يدحني አሁን እንዳልኩት አዲስ አበባ የተጠራሁት ጠቅላይ ሚኒስትሩ ናቸው በአጋጣሚ ፋንክሽን ውስጥ ባለሁበት ሰዓት ነው እሳቸው የሀገር ውስጥ ጉብኝት ውስጥ ነበሩ መገናኘት አለብን አንዳንድ ጉዳዮች መነጋገር በአካል ተገናኝተን መነጋገር አለብን አሉ ቀደም ብለው ጠቅላይ ሚኒስትሩ ነገ መገናኘት አለብን የሚል ጥያቄ ጠይቀው ስለነበረ አነሳ ያው መሄድ ትኬት ቆርጠውልኝ ጉዞ ጀመርኩ ከዛ ፊት እንዳልኩ አንዳንድ ደስ ማይሉ ነገሮች ነበሩ የሰራዊት እንቅስቃሴ መቆም አለበት ሚል ጠይቀን ሰራዊት ኪዝ ነው ሰራዊት እንቅስቃሴ መቆም ያለበት ሰራዊቱ እንደ ሰራዊት ሌላ የታለመለት ግባለ መስራት ያለበት ስራ ይኖራል ከዛው ግን ማህተም የመንጠቅ እንቅስቃሴ ውስጥ መግባት የለብም የሚል ተደጋጋሚ ተዛዞችም ተጥሰው የሚደረጉ ደስ ማይሉ እንቅስቃሴዎች ነበሩ በግሌ ለደህንነት የሚያሰጋ እዚህ ግባ የሚባል ምልክት አላየሁም ነበር አውሮፕላን ከገባን በኋላ የገባን ነገር ምንድነው የዛ አካባቢ ይሄን ኃላፊነት የወሰደ ከፍተኛ የሰራዊት ኃላፊ እንዴት ታሳልፉታላችሁ የሚል ደንፍቶ ፓትሮል ይዞ ኤርፖርት ድረስ እንደመጣ አላሰማን እኔ ምንም ኖትስ አላረኩም ፓትሮል ይዞ መጣ ብቻ ሳይሆን የፌደራል ፖሊስ ስለሚጠብቀው የፌደራል ፖሊስን ጥሶ መግባት አይችልም ወይ ወደ ግጭት ይገባል ማለት ነው ግን እኔም አጃቢዎች አሉ እንግዲህ ጥያቄው ወደ ግጭት ይገባል ወደ ግጭት ይገባ የሚፈጠረው ነገር እርግጠኛ መሆን አይቻልም በቁጥር የኔ አጃቢዎች የሚበልጡ ይመስለኛል ግን የኔ ጠባቂዎች ደስ ማይል ነገር እየተፈጠረ እንደሆነ ገምተዋል ግን ያው መመለስ ሄደን ማዋገት አንችልም ወደ አውሮፕላኑ ተነሳይ አዲስ አበባ እንደገባን የነበረው ሁኔታ ሲመለሱም የነበረው ሁኔታ ኦብቪየስሊ ኬላው ዝም ብሎ ተራ ኬላ እንዳልነበረ በነገራችን ላይ ምንም አይነት ኬላ መንግስት ሳያቆም መቀመጥ አይችልም እዛ አካባቢ ላይ የጦር ኃላፊዎች ብቻቸውን ያርጉትም አይደለም ከበላይ በተሰጠ ትዕዛዝ ኬላ ተደርጎ ኢንፋክት ያ ፓትሮል ይዞ የመጣው የሰራዊት ኃላፊ የአየር መንገድ ሴኩሪቲ አባልን በዛን ሰዓት የአቪዬሽን ሴኩሪቲ አባል እዛ አካባቢ ስልክ ደውሎ እሱ ብቻ ነው ወይስ ሌሎችንም ይዞ ነው እየወጣ ያለ የሚል ጥያቄ ሁሉ እንደጠየቀው አውቃለሁ ከወጣሁ በኋላ የነሱ ደጋፊዎች የሆኑ ስለማምለጤ በተደጋጋሚ ሲያወሩ ሰማ ግን ምናልባትም ማምለጤ ነው የገባኝ ማምለጥ ሐሳቤ ማምለጥ የነበር ባይሆንም ደጋፊዎቻቸው እነሱ የሚከፍሏቸው አምሊጥ ብዛዕባ ምምላጠይ ተዛሪቦም እቶም ናቶም ማስ ሚዲያታት ብገንዘብ ዝዓስብዎም ገለ እንዲ ዝብል ግን ባዕሉ ኮይልዋ አምሊጥ ኢሉሲ
أمليت أمانة يسيك سمكم زلزلوني حنجي أمليت كنديري أمليت كيري أي تسكفلو أي تسكفال لك بزغونا جن سراويت إيرترا أماتري يركبالو كمون منجستي إيرترا نسلام زدليون أبت السوق بس حد اللي يزلوا معبالنا نخبت سعد أمبر نجار كأني ربحها كم زي بيقولون ترفون ده الدقوس ده أمبر كنات والدغينات كم زي دل سلاز فلد ده أمبر زفور هو يدماني زسق قالوا نعوت يبلون عوت لما دوس لزخنة زوجدفون عوت يلن نحجب زق أخلنا يو سسنا يو خانات منخو كبرن مجوسنا حلتات مثل خال إيرترا كمون هزبن منجستن زل ألما وزخرن سباتاتنا عوت نعفاش أبيات صلاتك نقيت حال الله كبت سقوب طموي زل خي مصله مع صيرة دندن نقيت واو كسر ندو ميران بعبر قولو كده فلكي عدي ما يدهرارا تركب كتسأل زيت شيد كبرة كده فلكي دمو كده أرسلكي دمو عيدك من أنا مليون ساعة كده قمو